بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ سیومی درس ہیں سیرت الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے سال، سال 10 بعثہ، چہ پیغمبر بیتہ بعثہ سال 10، ہمے سالا یہ گوشہ عام الحزن۔ گوشنتی ہمے عام، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز پریشانی آتکہ۔ یک پریشانی ہمشہ بیب خدیجہ وفات بی۔ و بیب خدیجہ مکانہ و جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلا یک مزنیں جاگاہی ہے۔ ہما یہ شما قصہ گوشتہ۔ رندا دومی چیز ابو طالب۔ ابو طالب رسول اللہ ناکوگہ، رسول اللہ حمایت کو، حفاظت کو، رسول اللہ تبلیغ کن، اسلام بیان کن۔ و مشرک کافر نتونہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذیت کنہ، احترام ابو طالبہ۔ فابو طالب ہاں زیت وت خدیجہ ہمیں دو سے روچ فرقا ابو طالب ہم وفات بی۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک درد بی۔ و خاصتاً گیشتر رسول اللہ دردی ابو طالب ہمشی وفات بی، مسلمان نبی، شرک سرا۔ رسول اللہ ہرچی کوشش کو، گوشت، یا عما، قل کلمہ احاج لک بها عند اللہ۔ یک کلمہ یہ بگو ہنی پیسر مرگا، لا الہ الا اللہ، قیامت روچا من تی شفیع بوں، من تی شاہد بوں۔ و آئی کرا ابو جہل نشتہ، عبداللہ بن ابی امیہ نشتہ۔ عبداللہ بن امیہ گوہارزات کہ گوشی ناکوک تو ترسے چنے وت پت دینا انگار کنے، قریش دینا انگار کنے۔ رسول اللہ گوشی و آئی یہ جواب دے۔ رسول اللہ گوشی یہ جواب، چا آخر سایا گوشتی من عبدالمطلب دینا وفات بی۔ ہمیں سبب بے انداز درد بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انچو مردم رسول اللہ زندگی وفات بیتا، چو درد نہ بیتہ، چو یہ ماتی وفات بی کسان بیتہ، پتی وفات بیتہ، دراہیں چوکی وفات بیتہ، کہ زندگی حمزہ رضی اللہ عنہ وفات بی۔ لیکن یہ ساعت سک درد بی، گیشتر دردی ہمشہ ابو طالب ایمان سرا نمرت۔ اللہ قرآن گوا، انک لا تہدی من احببت، تو ہما مردمہ دوست دارے نتونہ ہدایت دے، ولکن اللہ یہدی من یشاء۔ اللہ وت حکمہ، بالغی حکمہ یا سبحانہ و تعالی زانی کئے لاحق ہدایت، کئے لاحق ہدایت نہ۔ فرند وفات ابو طالبہ کافر درو شیرک بیتن۔ ہنچو شیرک بیتن رسول اللہ اذیت کو، حتی جانی اذیت۔ اولا ہمیں اذیت بیتن، زاہی، ہبری، بہتانی، لیکن چوی قدرتی نبیتہ بیاین رسول اللہ صلی اللہ علیہ وسلم حملہ بکنن۔ یہ ساعت گوشی رسول اللہ حدیثہ کہتے ہیں، گوشی، من قوم قریشہ رند مرگ ابو طالبہ، اذیت منی باز بی، شیرک بیتن رند وفات ابو طالبہ۔ یا کہ چہ ہمیں واقعہ رسول اللہ نماز کتہ سجدہ یا عقبہ بن ابی معیط، ہمیں ہوشترے کوشتک تے ہمیں گند و گسر ہوشترے ہرچی سر کہتے ہیں نا، سگندہ مگندہ، یہ درو آرتن تی رسول اللہ سجدہ، درو آرتن رسول اللہ سر ایر کتہ۔ عبداللہ بن مسعود گوشی، من اوشتاتگوں آئی کرا، بس نزانوں، من نتونوں، من دستا ہچ نبی، ما مستضعفیں۔ آ گیشتر مسلمان ہجرہ کتا، ابو طالب وفات بی، گوشی، من دستا ہچ نبی۔ رندا مزیزی تو اشتون کیوں گوا؟ فاطمہ۔ فاطمہ جنکے 10 سال اگہ نبی۔ فاطمہ آتک میدان، میدان، یہ چیزی درو چست کتا، اوشتاد مردمان دیمی، مردم درو زاد آتا، گوشی، شمار انسانیت ہے، شمار ہمے چیز زانگ ہے، انسانی نماز ہے، شما نماز توکا کائے، زائی داتن سک۔ گریوگا لگی فاطمہ۔ رند رسول اللہ پاد آتک، ہم ہپت نفر تن، نشتگ تن، ہمدا ہنچو کندگایا، یہ ہپتیں نفری سری دعا لوٹتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ درو کشگ، عبداللہ بن مسعود گوشی، من درو یہ ہپتیں نفر من چمان و دیتا، جنگ بدرا کشگ بیتا۔ کشگ بیتا، کشک رند کشنتے، وت پادا آتے ہمیش کل توکے دورے داتا، بارے داتا۔ ہمیں ہپتیں نفر۔ عتبہ و شیبہ، ہاں، و ولید بن عتبہ، ولید بن عمار بن الولید، ابو جہل، ہاں، امیہ بن خلف، یہ ہپتیں نفر ہمدا، ہمیں مردم عقبہ بن ابی معیط، ہمیں آرتا، ہمیں کچرائی ریت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ رندا دومی یعنی باز واقع ہستن۔ دومی واقع ہمشہ رسول اللہ یک بر آتک لوٹی طواف کن۔ درست حملہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ حملہ کو، گوشی، تو ہاں، تو یہ حبر کنے، تو یہ حبر کنے، تو گوشے مرگ رند مردم زندگ بی، تو چو گوشے؟ گوشی، ہو من گوشم۔ نہ؟ یکیا تیلانک دا، یکیا لگت جا، ہاں؟ لیکن پوچ کشے چہ یکی آتک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمامہ ای زو چی کو؟ ہاں؟ ہاں، خنگی کو۔ ہنچو گوٹی دست بی اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم سہر ترت، چمی سہر ترت۔ کیا دی؟ ابو بکرا۔ ابو بکرا دی آتک میدان، میدان کوپی کو ہمیں مردمان سرا۔ چو چہ آزمان ایش کشی، چو سگری مردمان سرا، فریسہ سرا کو ہنچو کوپی کو۔ اشی جت، اشی کشے، اشی رندا درستان رسول اللہ گار کو۔ ابو بکر سر جا۔ ہنچو ابو بکر جا، یکی اوشتاد آئی دیم سرا، پونز سرا لگت کو۔ پونزی چہ دیمی زانگ نبی، چہ بازیں ہونا۔ بی ہوش بی۔ ابو بکر بنی تیما زو درستان گوا گوشت ابو بکر وفات بی۔ درستان یقین کو ابو بکر وفات ہے۔ رسول اللہ شو لوگا، مردمان شی وت مردمان بنی تیما آتک بورتے لوگا۔ گوشتے بارا قسم ہر بہ میں ابو بکر وفات بی، ما وت بیر گرے۔ بنی تیم گوشا۔ چہ شپ نیما بودی کو ابو بکرا۔ بودی کو، جوستی کو، گوشت رسول اللہ چطور ہے؟ درستان گوشت رسول اللہ خیر، الحمدللہ، شر۔ گوشت نہ۔ ورگ آرت، گوشت تو بوار، تو ہما صحبی ہچی نہ وار، ہما صحبی یہ واقعہ بیتا۔ تو ہچی نہ وارتا، بوار چی؟ گوشت من ہچبر نہ آپ وروں، نہ ورگ وروں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چما وت مگندوں۔ رندا بورتے دو نفر چیز کو، یکی یہ دست، یکی آ دست، کہ رسول اللہ دی کوپی کو، رسول اللہ چوکگا لگے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی واسطہ دعا لوٹے۔ گوشتے رسول اللہ پریشان مبی، منا ہچ نبیتا، بس ہمیں ظالما منی لگت کتا پونزی، من پونزی میچی۔ نہ؟ علی بن ابی طالب رضی اللہ عنہ ہم وہدی امیر المؤمنین خلیفہ بی، جوست کن گوشی شما زانے شجاع ترین مردم چہ صحابیان کئے رند رسول اللہ؟ ہمیں وہدی خلیفہ یا، کوفہ یا، درستان گوشت یا امیر المؤمنین تو ہے۔ چہ ترا شجاع ترین مردم نیے۔ جنگ بدر تو چو کتا، خیبر تو چو کتا، ہمیں چہ گوشت نہ۔ شجاع ترین مردم صحابہ توکا کئے؟ ابو بکر۔ گوشی آ روچ کافراں حملہ کو، ابو طالب وفات بیت، ما درو اوشتاتگیں، ما نتونت یکے ہبر بکن۔ ما مستضعف تے۔ نہ، آ ساعت یکے نتونت، ما درو اوشتاتگ تے، ما نتونت ہبر بکنیں۔ نتونتیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانگ بجنیں۔ بیری بگرے۔ ابو بکر گوشی ہنچو آتک دیتی چو گنوکان دابا حملہ کو آیان سرا۔ رندا درستان رسول اللہ گار کو ابو بکر سرا۔ گوشی شجاع ترین مردم صحابہ ابو بکر۔ شجاع کجا وقت ظاہر بی؟ سکی وقتا۔ یک سکی ہم دے، یک سکی ہما رسول اللہ وفات بی۔ وفاتی وقت ابو بکر صدیق چطور اوشتات؟ چی گوا؟ چطور واضح کو؟ چطور مردمی درست ثبت کتا ایمان سرا؟ ولا دراہیں مردم چطور بیتا؟ شجاعت ہم دا ظاہر بی۔ ہاں؟ رندا ہنچو یک بری ہن رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ روگے، یک دو سے نفر ہنچو ریک، بازیں ریکے چیز کو رسول اللہ روگے، دورے داتا رسول اللہ، دراہیں ریشی دیمی پوچی درو ریکیں بیتا، لوگا پیسر مان بیگا۔ مان بی رسول اللہ جنکے۔ بی بی خدیجہ وفات بیتا، ولا بی بی خدیجہ ہمیشہ ہنچو آتکا لوگا، بی بی خدیجہ تسلا داتا، بی بی خدیجہ رسول اللہ جنکے ہمودایا۔ بی فاطمہ نہ دیتی۔ فآپی آرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست دیمی شوشتا گریوگا لگے۔ گوشی من چو ہچ مگری۔ اللہ سبحانہ و تعالی تی پتی وت حفاظت کن۔ اللہ تی پت عاصم کتا چہ مردمان۔ واللہ یعصمک من الناس۔ اللہ تی پت حفاظت کتا، تی پت عصم کتا، تی پت واسطہ پریشان مبی۔ فہنچو روچ روچ باز قصہ ہستیں، باز شیرک بیتن، باز وقائع ہستیں، باز دشمنی کو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتے، اچھا من چے کنوں؟ من روں یک ملکی دعوت تبلیغ ہمودا، بلکہ ایمان کاراں شرتر، ہمودا من جاگاہ بی بی، ہمودا دعوہ بی، مردم ایمان کاراں، مردم مسلمان با۔ من مقصد دعوت ایمان تبلیغ نزدیکترین جاگاہ کجا؟ چہ مکہ؟ طائف۔ طائف نزدیکترین جاگاہ مکہ، مزنیں ہم جاگاہے، چو مکہ دابیں، آبادی بازے، مردمی بازے، پدا مردم قبیلہ قبیلہ وداں، شرترین قبیلہ وداں نام نی ثقیف۔ نہ، ثقیف مسترین شرترین قبیلہ و ترا شری مردم کنن۔ ثقیف عروہ بن مسعود ثقفی گوشتگی، باید من پیغمبر بوم، پچی محمد پیغمبر، ہنچو و ترا شر زانا۔ عروہ بن مسعود ثقفی، قالوا لولا انزل هذا القرآن على رجل من القريتين عظيم۔ وت کافر گوشا، گوشی پرچی قرآن نازل بی عروہ بن مسعود سرا نازل نبی؟ ہنچو مزین سمجھا۔ نہ؟ یہ طائف مردم۔ پدا طائفہ باز آبادی ہے۔ ملکی، سردی ملکی، ہاں، گیشتر ہم مکہ مردمان، قریش ہما سیٹان، شری مردمان چی ہے؟ طائفہ باغ ہے، زمین ہے، جاگہ گرما گرما ہمودا۔ چی سردیں جاگہ ہے، اودا میں چی باغ ہستیں، ہناریں، ہنگوریں، ہالگیں، مشمشیں، ہاں، ہنچین بازیں ایبگ ہے چو شام ملک دابا چی سردی ملکی، برزیں، کوہ سر طائف۔ چہ مکہ تقریباً، ہاں، 80 کیلو ہیں۔ یعنی بس مسافت قصر ہیں، یکی رو چہ مکہ رو ودا نماز قصر کن۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم من رو طائفہ۔ ہمیں فکر کو مردم ہچ کس صحیح نیا، مکہ مردم صحیح نیا، دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یک نفری گونتی، شی نام زید ابن حارثہ۔ ہما اولا نام تی زید ابن محمد۔ رسول اللہ وت چوک حساب کتگے۔ زید ابن محمد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قصہ شما زانے چطور رسول اللہ وت نام کو زید ابن محمد۔ ہمشی زور شتن دراتکن طائفہ۔ طائفہ شتن، ہاں، چو گوشتی بازار بازار رے، میتگ میتگ رے، مردمان تبلیغ کنے، بلکہ اللہ سبحانہ و تعالی ہدایت دا۔ شتہ دو سہ جاگہ داں وداں، باز استجابہ نیستہ۔ رند رسول اللہ فکر کو، گوشتی اچھا من رو مسترین دیوان، مسترین قبیلہ طائفہ کئیں؟ ثقیف۔ رو ثقیف کرا، ہموداں آ مزنین دیوان، مزنین مجلس، ہموداں ما آخرہ چو ترت۔ یعنی ماہ کامل رسول اللہ چہ درات مکہ شو طائفہ، پدن واپس آت مکہ، ماہ کامل استغراق بی رحلہ۔ آخرہ ہمیں فکر کو، گوشت من ثقیف رو، چہ ثقیف ہما مجلس، ہمودا درستاں واز کنو، نصیحت کشن، قرآن وانو، بلکہ اللہ سبحانہ و تعالی ہدایت دا۔ بلاہیں مجلس یہ عبد یالیل، یہ مسترین مردم کماشیں ثقیف ہے، وت براتا۔ فات کم دا، زاننتی، رسول اللہ پیت پیروک وت سیادہ، ہاں، سانگ بند، ثقیف و مکہ مردم، ہر مکہ مردم درست ہم دا باغ ہے، زمین ہے۔ مکہ مستر دی۔ ہاں؟ پیروک مکہ مستر۔ ہاں، نا، یعنی چو ہر کسی زان، تو دراہیں جزیرہ عرب ہنی رسول اللہ زانگے۔ چہ ہمیں ہبرا، نا؟ فشو دا درست نزان محمد۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قرآن وان، تلاوت کو، دعوت تاتا، تبلیغ تاتا۔ رندا چی گوشتی عبد یالیل ہمشی گوشتی عبد یالیل، گوشتی بچا محمد تو آتکگے مارا تبلیغ کنے، مارا گوشے بیا مسلمان بی، بیا تی دیما ایمان بیارے۔ چی دلیل ہے تو پیغمبری؟ نا؟ تو ہر بہ دلیل بی بے، مارا باور نبی۔ تو ہر بہ یکی اگوا گوشتی یا محمد، ہر بہ تو ہنی پدگی بزیرہ، پدگا لک ببے، برو آزمانا۔ آزمان باب دپ پچ ببی، ما چمان وت بگندے۔ پدا ایر کپہ محمد، آزمانا تی اللہ ترا ہم گونے، پرشتہ ہم ترا گونے، بیایا مئے کرا، اللہ گوشی شی من پیغمبر راہ داتا، قبول کنے، پرشتہ شاہدی دے، ما ترا قبول نکنے۔ نہ؟ و رند دومیگا گوشت، یا محمد، ہر بہ تو پیغمبر یا منا قسم بہ خدای رو کعبہ شمئے ثقیفہ یک ہنچے کعبہ ہستے، نام نی لات۔ نہ؟ لات یعنی ہنچے عبادت چو طواف کنن، کعبہ دابا، لات قرآن میں چی کتاب آت کنن، لات ہمشان طائفہ ثقیفہ بیتا۔ گوشتی، یا محمد، ہر بہ تو پیغمبر، من رو کعبہ شمئے کعبہ دراہیں ستارہ کعبہ درون، لأمزقن مروط الكعبة۔ و سومیگا گوشتی، نہ محمد، من تی گوما ہبر نکنوں۔ چی تو ملاہیں پیغمبری ہے، تو رسولی ہے، تو گو اللہ ہبر کنہ، دو پرشتہ ہد، ما آ جاگہ نہ رستگے محمد، ما تی گوما ہبر نکنیں۔ ہر بہ تو چیئنی ہے، ما کسانی نے، ما نہ رسیں تی جاگہ۔ ہر بہ تو دروگ بندی ہے، ما گو دروگ بندہ ہبر نکنیں۔ تو چی آتکگے؟ وشی ہنچو جواب دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شی دیم چاری، آئی دیم چاری، آئی سخریہ کن، آئی طنز کن، آئی میچی کن، نہ؟ فآخر رسول اللہ صلی اللہ علیہ وسلم زانتی اشان فائدہ نیست۔ گوشتی شہ شما عرب، ما عرب، ما یہ ہبر چیداں، شما یہ ہبرا خلاص۔ من زان دلجم و شما من ہبرا قبول نکنے۔ من شما یک خیری شما واسطہ آرتہ، یک ایمان شما واسطہ آرتہ۔ شما ہر بہ یہ راہ بیات کنے، دنیا و آخرت کرامت شرافت شما گے۔ نہ، شما درجہ رند ہچ کس نہ رسی۔ بس ہر بہ شے شما ہمین یکیا بکنے، چہ ہمیں ہبرا ہمدا بدارتی، ما واپس وت ملکا رو۔ فیہ چیے کوشا؟ یو دراہیں مردم جمع کو، بچکے جمع کو، چوکے جمع کو، گوشتی بیائے، یہ محمد، یہ دروگ بندی، یہ ساحری، مئے شمئے ملک آتکہ، ڈوکی بجنے، بجنے چہ در کے یا مری، ہمیں ڈوکا۔ فرسول اللہ درات، ہنچو درات، یہ دروش ثقیف مردم، طائف مردم دنبات، خاصتاً چوک، گنوک، بچک، نہ، ہر کسا ڈوک زب شنگی دا رسول اللہ نیمگا۔ دروگ بند، دروگ بند، ساحر، ساحر۔ ہاں؟ و جنگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رسول اللہ درائگے۔ و کہ زید بن ثابت کہتے کجا؟ رسول اللہ پوشتا، بلی ڈوک رسول اللہ نہ لگا۔ زید بن ثابت، بری کشی لگی ڈوک زید بن ثابت، بری پادی لگی زید، بری کشی لگی زید بن ثابت۔ و ہنچو ہن ڈوک، دو سے ڈوک ہن رسول اللہ لگی، رسول اللہ پاد ہونین بی۔ نہ؟ و ہن دو سے ڈوک رسول اللہ لگی، ہون رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن ہون پادا درات۔ ساک ہمیں وہدی درات کہ ہنچو گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ گوشی من درات کو، ہنچو من درات کو، من ہچ صحیح نہ یوں، من کور روگایوں۔ ہنچو پریشان گوشی، بی بی عائشہ جست کو، یا رسول اللہ، تی مستریں پریشانی کدی بیتا؟ گوشی من مستریں پریشانی ہمیں وہدی طائف من شتوں، ہمیں وہدی طائف من مردم پوشتا درات کا، من ہنچو درات کو، من نزانت من کور روگا۔ چہ من ودی وتارا من کور رستگوں؟ قرن الثعالب۔ شتوں، شتوں چہ من گندوں وتارا من قرن الثعالب، قرن الثعالب رستوں۔ ہمدا رستوں قرن الثعالب، ہمدا نشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک مزنیں دعائے، عظیمیں دعائے گوشتی۔ یہ دعا عظیمیں دعائے، یہ حدیث، یہ دعا مشہوریں دعائے، سیرت لکھتا، لیکن اسنادی چو اہل حدیث طریقہ اسنادی قوی نہ۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم: اللهم إني أشكو إليك ضعف قوتي وقلة حيلتي وهواني على الناس. اللهم أنت رب المستضعفين وأنت ربي، إلى من تكلني؟ إلى بعيد يتجهمني أم إلى قريب ملكته أمري؟ اللهم إن لم يكن بك علي غضب فلا أبالي. اللهم إني أعوذ بوجهك الكريم، اللهم إني أعوذ بنور وجهك الذي أشرقت له الظلمات وصلح عليه أمر الدنيا والآخرة، أن ينزل علي غضبك أو يحل علي سخطك. اللهم لك العتبى حتى ترضى، ولا حول ولا قوة إلا بالله. یہ دعا معنی یکے بزانے عظیمیں دعائے۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم انچو پریات کنگے، اللہ گوشی، یا اللہ، من وتی کمزوری تی نیمگا توجہ کنوں۔ یا اللہ، من کمزوری، تو من کمزوری، تو من رب، و دراہیں مستضعفان رب، یا اللہ، تو۔ دراہیں فقیران رب، یا اللہ، تو۔ دراہیں کمزوران مردم دگہ راہ نے الا تی نیمگا۔ یا اللہ، یہ کار ہر بہ من کتا، من غلط کتا یہ کار۔ یا یہ کار سرا بلکہ من، یا اللہ، تی سرا غضب من سرا نازل بیتا، من کار اخلاص نبیتا، من کار توکا توفیق نبیتا، اخلاص نبیتا، یعنی خاص تی رضا نبیتا، یا اللہ منا ببخش۔ یا اللہ، ہر بہ من پناہ لوٹوں، من ہچے کار کنوں، تی سخط من سرا نازل بی، یا تی غضب من سرا نازل بی۔ اللهم إن لم يكن بك علي غضب فلا أبالي۔ یا اللہ، ہر بہ تو ناراض نیا، من ہچ فکر نہ کنوں۔ من راضی ہوں، ہرچی منا بلگی دنیا توکا سختی، بس تو راضی بی بے یا اللہ۔ نہ؟ و رندا گوشتی، لك العتبى حتى ترضى۔ یا رب، یہ عمل تیگے، یہ عملا من کنوں تو راضی بی، یہ اخلاص کنوں تو راضی بی، یہ کاراں کنوں یا اللہ تو راضی بی۔ لك العتبى حتى ترضى، یعنی من دراہیں کار تئی نیمگا یا اللہ تو بس راضی بی۔ فہمی جاگاہا نشتگہ، ما شما زانت مکہ مردم، مکہ مردماں ہمدا چی ہے؟ باغ ہے، لوگ ہے، دو سیٹ ہے، یکی شیبہ، یکی عتبہ۔ یہ بلاہیں سیٹ ہے مکہ توکا۔ ادا باغ ہے، اشان دی محمد ادا نشت، نہ؟ فزانہ وت وتا سیادن، نہ؟ فیا اشان نوکری ہستا، یہ نوکر مسیحی ہے، یہ نوکر نام کیا؟ عداس۔ عداس دیتے گوشتی، لو کاشی مان کو ہنگور چنی بگ، گوشتی، گندگا ودا نشتہ برو بدے۔ و یہ عداس مسیحی ہے۔ یہ آرت عداس سلامی دا، رسول اللہ دیمی ایر کو، فرسول اللہ پیسر ورگا گوشتی، بسم اللہ۔ عداس عجیب بی۔ یہ ملک مردم بسم اللہ نکنن۔ عداس گو گوشتی، تو ہنچیں ہبرے کو ہچ من نہ اشکتہ پیسرا۔ فرسول اللہ گوشتی، تو کئے، کجا ملک ئے؟ گوشتی، من عداس من ملک نام نینوا۔ من ملک نام نینوا کجے؟ موصل، عراق موصل۔ گوشتی، بلد نبی اللہ الصالح یونس بن متی؟ ہاں؟ گوشتی، تو ہما ملک ئے، ہما پیغمبر ملک ئے، یونس ابن متی، یونس علیہ السلام، ذنون نا؟ گوشتی، عجیب بی۔ گوشتی، یونس تو چطور زانے؟ گوشتی، چی گوہ؟ ذاک اخی، آئی من براتے، هو نبی و انا نبی۔ اشی من براتے، آئی پیغمبرے، من پیغمبروں۔ فعداس ہمے دمان، فاللہ سبحانہ و تعالی تسلیتی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عداس ہما دمان کوپی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دستان چوکگ لگی، پادان چوکگ لگی۔ نہ، ایمانی آت، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ہچ کس، گوشی یہ ملک مردم ہچ کس نزان الا پیغمبر یہ ہبرا۔ ایمان آرت۔ آ چارگاں عتبہ و شیبہ، ایشی میں عداس، ایشی چو بی عداس؟ توار جا گوشت، عداس بیا چون ترا؟ گوشی، ایشی شرترین مردم سر زمین نا ترگے۔ ایشی پیغمبری۔ نہ؟ فگوشی بچا، تی دین، تی پت دین شرترین، شر رد مدا۔ ایشی ساحری، ما زانے ساحری، بس تو چو مکن ایشی دابا۔ نہ؟ فعداس ہمدا ایمان بی۔ پدا ہمے جاگاہا اللہ سبحانہ و تعالی وشتات رسول اللہ ہمدا قرن الثعالب نماز لگے۔ نماز لگے سورت کجی وانت؟ سورت الرحمن۔ الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان۔ سورت جن وانگا ہداری، سورت رحمان وانگا ہداری جن۔ یک فوجے چہ یمنا پیداگا روگا نصیبین وت ملکا ترکیہ۔ و قرآن وشی ہبر بیائے بے توار جا ہمدا وشتاتا۔ قرآن اشکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قرآن وانگا چطور قرآن اشکو؟ یہ قصہ جنانی چطور بی انشاءاللہ دیم حلقہ گوشے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.